اسنی پنن بچس سویت یعنی تم کمپلیکسس من سویت یعنی تم مزرس من سویت یعنی تم سالس پر سویت یعنی تم اللہ بچوی متمنش اللہ بچوی متمنش کلچرل پروگرام تم پروگرام یت نچ پتا یچا مرد برخ کین کنیش زن برخ کین اللہ تعالی چھ بہتر زانن اس گئی یمن چیزن من آوی وہر وات سون بچہ سورہ فاتح ہکن پڑھت کی خاندر کرنے پتہ سنس بچس ون نہ نماز ہند شرائط معلوم نہ ارکان معلوم نہ واجبات معلوم نہ سنن معلوم خاندر کرت سنس بچس ون غسلک طریقہ معلوم وضوحک طریقہ معلوم مسجد من نظر دیوان نماز پرن پرن وچھن سن گوبر سان کوڑے یمن کچھ ون تعلیم ہز تو تربیت ضرورت لہذا نادر موقع اس یت چاہے تحصیل سوپور تحصیل بارہمولہ ضلع بارہمولہ اس یت عزیزن ہند حلقہ دروش یمن من شامل گھن تہند خطر تو میان خطر لازم بنان اس گھو نا کن تہ صورت اندر سستی کرن اگرچہ شیطان انتہائی زیادہ حملہ آور یمن معاملات مز مگر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم آو ہچن اس دعا کثرت سان گھ سہ دعا پڑھن زن قرآن مجید کے حوالے تہ رب انی اعوذ بک من حمدات الشیاطین و اعوذ بک رب ان یحضرون یہ دعا کثرت سان پڑھنے پتہ میل اس ام سی حملہ نش نجات اس بنو انشاءاللہ دینی طور مستحکم تو مضبوط قید یوتام یمن دروسن ہند تعلق ات گوج ملان اکس انسانس یس زن اکس انسان سند خطر واریہ ضروری اگر یچن تھی بہس تفسیر بل معصور حاصل کرن بہس تفسیر قرآن بل قرآن حاصل کرن تفسیر حدیث بل حدیث حاصل کرن تیل ہسا تھی لازمہ ملزوم تھی گھو یمن دروسن اندر شامل تیل مل تھی ات سلسلس اندر درسک تہ فائدہ تو تیل مل تھی واضح تبلیغن ہند تہ فائدہ اما بعد على فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بدأ أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والهجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمره ويفعلون ما يؤمرون وقال النبي صلى الله عليه وسلم ما من مولود إلا يولد على الفطرة فأبواه يهودانه وينصرانه ويمجسانه أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره. اللهم انصر جيوش المسلمين نصرا اديدا وافتح لنا وافتح لي فتحا مبينا وعقلا كاملا وعلما نافعا وعملا متكبلا ورزقا واسعا وشفاء من كل داء. اللهم اشفنا واشف امراض المسلمين. اللهم اشفنا واشف امراض السائلين. اللهم اشفنا واشف امراض الغائبين. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. دل چم سٹھا بے تاب وچہاب روئے جناب. دل چم سٹھا بے تاب وچہاب روئے جناب. سلہم میں جگرس ہو باپ وچاب روئے جناب. سلہم میں جگرس ہو باپ وچاب روئے جناب. کسون بندرم رب کسون اندرم دادی گنہ کرم لادی. گنہن ہند عام سلاب وچاب روئے جناب. گنہن ہند عام سلاب وچاب روئے جناب. دل چھم سٹھا بے تاب وچاب روئے جناب. آوار کرنس نفسن رات دوس چھس من فکرن. آوار کرنس نفسن رات دوس چھس من فکرن. سلنم میں ساری عذاب وچاب روئے جناب. سلہم میں ساری عذاب وچاب روئے جناب. دکچم ملایا ساری چھمنا داری. دک چھم ملایا ساری بے حد چھم
نادري زين الشو مئني جواب وچاب روي جناب زين الشو مئني جواب وچاب روي جناب صلى الله عليه وسلم مجلس اندر چھ تشریف فرما صدر تحصیل جمع اہل حدیث تحصیل بارہمولہ سابقہ صدر ضلع جمع اہل حدیث ضلع بارہمولہ صدر تحصیل جمع اہل حدیث تحصیل سوپور دیگر نظمائے تحصیل وزومائے جمعیہ ضلع بارہمولہ بے تہی حسین و جمیل چہرہ یم قابل مبارک یت پر فتن تو پر عاشوق دور ساندر پنن مصروفیات مؤخر کرت یت دینی مجلس اندر پنن حاضری ممکن بناوین فللہ الحمد حمدن کثیرا طیبا مبارکا فی ذلك فضل الله الله تعالى سن فضل اويشيس مجلسنز ابتداء استن يا اختتام استن الشمسي بزرگ برتر رب سن تعريفات تحميدات تسبيحات تحليلات تمجيدات بجا عنك ساي جري يسري تاول مجلسندن آدابا مجلس سندن اصول المطلق یس رہنمائی اس با اصول پیغمبر صلی اللہ علیہ وسلم ہاو چکرمس سچی ہر قدمس پیٹ قابل اتباع قابل افتخار قابل مبارک یمن موضوعاتن ہند آز انتخاب کرنو اس آمد یمچی برمحل تو برموقع یہ موضوع مے ذمہ داری عائد کرنا آمت اخ طالب علم آسنے کی حیثیت یہ پن لحاظ سٹھا اہمیت حامل کیا بچہ مستقبل اخ سو معمار یم سند ذریعہ سوسائٹی ملن نہ صرف پروگرام نہ صرف ڈائریکشن نہ صرف موٹیویشن بلکہ سوسائٹی ریبلڈ گسن ری ایسٹیبلش گسن بیکاز آف ینگ ونز بیکاز آف اور یوتھ اویش یم قومن پن مستقبل فکر کرم اجاگر سکوم گومت دنیا کس تاریخ اندر اظہر من الشمس پہ تابناک یم قومن پن مستقبل تعین پن ذات دسم بے حس پیش کر تم قوم تاریخ مٹم انسانی تاریخ مز اوے آو تہ مے حکم کرنا یت تہ رحمان پروردگار سندن بندن ہند اوصاف چھو یم حیثیت پرن تو بودن ہچن والذین یبیتون لربہم سجدا وقیاما یم اللہ بدرگ برتر سن بند شاسن تم چھ گزارن پن روتل قیامس اندر تو سجودن اندر اور والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اچھی یمن لکن ہند واریہ اوصاف بیان کرن پتہ رب ونن والذین
إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها سما وعميانا. عمل لكن شو أخ وصف يلي عمل لكن نشي الله تعالى سن أنا آياتهم تذكر كرنيوان نشيم زر ديوان پنن پان پیش کرت نشيم ان ديوان پنن پان پیش کرت يمشي حساس روزن يمشي علاق روزن يمشي بيدار روزن يمشي حساس روزن يمشي ذهين پنن پان ديوان پیش کرت اور ان پت والذين يقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما. يهلش أصل الموت أملوك شيء رطل ذارة بارك اي عطا كرن والي رب اي بخشن والي رب اي دن والي رب اشي منن اسكر عطا كريو آمين. ربنا هب لنا من ازواجنا اسكر عطا پنن گرواجن نش وذرياتنا بے پنن اولادن نش قرة اعین یمن سانن چشمن ہنس شہجار وجعلنا للمتقين اماما بے بنائزس تمي ريتك زوت تمي عيالك زوت تمن دهن باطن هند خاندار تمي فاملي هند هر آب دي فاملي يت فاملي اندر تقواس پرهد غيري آس چون خوف آس دينك مزاج آس دينك تصور آس يت فاملي اندر الله تعالى سندي احکامات مطابق لیل و نهار آس مگر یہ صرف منگن ستیوت ممکن کن اتبت کن چھے محنت شاق کن اتبت کن چھے واریا امور کار فرما اگر اس آز یک مجلس منز بیدار مغزوزت تمن چیزن متعلق پنن پان گئی دیون حساس پیش کرت تیل چھ پاسبل اللہ تعالیٰ آئین سانس دجمتس باغس بہار. آمین یا رب العالمین. کت پر چھ شروع گت کر چھ امک سنز کر گفل چھن روت بیل اوڑا سے توس شیخ محترم حلال احمد لون المدنی حفظه اللہ درس دیو بڑا بہترین درس دشوئی مقررو اللہ تعالیٰ کرنی من مقرر انسان بودن والن تی امک جزائی خیر عطا تو یہ من سانن فاضل دوستن کرن پنن حفاظت تو پنن کرم ذات پاک حضرت اللہ تیمون ون دعا تات متعلق چامت یس کثرت سان منگن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللهم انی اعوذ بک من الهم والحزن والعجز والکسل عجز گسن نش بے ام سستی نش قحالت نش سی بچے نش پناہ منگن نجات منگن اس گئی یم تی شعبجات ذمہ دار یم تی تربیت کے حوال ریسپانسیبل یمن پیختی یہ ریسپانسیبلٹی ش عائد کرنے آمد یہ شن صرف اخ شعب اگر چہ پرائمری سورس شامک والدین مگر اتھ منز تی گئی اس غفلت کت پٹ ماج سمجھ مے شرانم مے چھ لیون مے چھ ڈون مے چھ بنن ہاؤس وائف مے چھ ہائی کلاس ڈشز رننگ مے چھ صفائی ہند اہتمام کرن
مے چھ پلو چھلن مے چھ کچنس صفائی کرن مے چھ یہ دی خطر دو وقت کی روٹی تیار تھاون. It is my responsibility and also it is my duty and also it is honest, nothing more. مول سمجھ مے چھ نبر نیرن مے چھ زینن مے چھ مینن مے چھ تولن مے چھ خرچاون کاشی اسمز ونن مے چھ خار ہن خار کنن یہ چھ مین ڈیوٹی یہ چھ مین ذمہ داری امہ پتہ چھ سکولک مرحل سکول والو دوپ مینجمنٹن دوپ ٹیچرو دوپ اچھ کوشش کرن یہ بچ گژھ پاس گژھن فسٹ ڈویژن اندر یہ گژھ ڈسٹنکشن نیون یہ گژھ پوزیشن ہولڈر بنن یہ سن ذمہ داری سکول والو دوپ اصل چھ تربیت ذمہ داری درسگاہ والو درسگاہ والو پڑھنو نورانی قائد بے پڑھنو صحیح تلفظ اندر قرآن پاک امہ دوپ یہ سن ذمہ داری شکار گو سون پھلون ٹور شکار گو سون معصوم گل متاثر گو سون ینول مستقبل اور نہ صرف یہ گو افیکٹڈ یوت بلکہ پنشڈ وان یمس سزا دتخ سچ یہوے ایم سی چھ کلام ایم سی چھ بلام الفاظ تو جو تو یاد یہاں پہ میں نے اکثر جواں پائے اس لیے بشس تھوڑا الفاظ کرن ڈفرنٹ آز استعمال یہوے گبراو کلام تہ کرن ایم سی آئی بلام تہ کرن ولا سوال ژھارو جواب نہ صرف میانہ نظریات تہ چانہ نظریات اش مسلمان سوال ژھارو جواب ازروی قرآن ازروی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گبر مین تھون یاد بشس نہ منکر نہ قرآن منکر نہ حدیث منکر فرمو کفا بالمرء اسما کفا بالمرء اسما ان یزیع من یکوت سنن ابو داؤد حدیث مبارک عبداللہ بن عمر ابن العاص سری پڑی رضی اللہ تعالی عنہ اگر تو مجلس من لائیو بند کریو سروی ساری خود بہتر کتیا کیمرہ چھ کم ایش سامین انت کیمرہ نویں فرق چھنا پانچ پانچ دہ دہ کیمرہ چھ لاگن یوزن انتہائی خطیب سن خاطر تشو انتہائی زیادہ تکلیف دے تو سامعین ہند خاطر تش تکلیف دے اگر ریکارڈ کرنے خاطر اک کیمرہ آسے سو انف خبر خطیب ما آس ریاح کاری من گھن ام سندس ذہنس ما آس گھن مے من کی تھام براہ کرم نمت استو لائیو کرن نمت استو امی انداز ریکارڈنگ ہند اجازت دیون یہ استو محدود تھاون تاکہ سر روحانی کیفیت وزی ہے باقی اس پر عمر بن عبدالعزیز سن وقت سری پڑی رحمت اللہ علیہ بلکہ حضرت عثمان سن وقت رضی اللہ تعالی عنہ کعبۃ اللہ امی انداز تعمیر کرنوں کی اجازت آیا انہیں دن کیا بڑن بڑن علماء ہیں تمن پرسو کیا دے فرموہ یہ تھو تون پنس اصلس کڑ باقی یم حج کرن والے ایسن یون تمن ایسن سا روحانی کی پیت حاصل گسن یس مطلوب آج ایس گسن چھ آج کیا لائیو کیا چھ لائیو طواف حج عمرہ ونی سا وات ایس منہ ونی سا وات ایس عرفات ونی سا وات ایس بے مزدلفہ ونی سا وات ایس بے منہ پرتھ کانہہ کر تھوڑا کریو یمن چیزن نش پرہیز اللہ تعالیٰ کرو پنس خور و برکت سندر جائے
عبداللہ بن عمر ابن العاص رضی اللہ تعالیٰ عنہ کرم بیان فرمان کفا بالمرء اسما فرمو کافی شو تمہ شخص سند گناہگار آسن خاطر یہ چیز ان یزیع من یکوت یس زائی کر لفظ سنجو یس زائی کر تمن یم تمس کفالت اسمس یہندی کھاوناو نی ذمہ داری یہندی چاوناو نی ذمہ داری لفظ تھوزو یاد صلاح الدین ایوبی صلاح الدین یوسف سری پڑھو رحمت اللہ اس حالی گزرو صلاح الدین یوسف سچو فرماو اگر کس انسانس تمام نیکی آسے تمام حسنات آسے تمام رتر آس تمام خیر و بلائی آس اگر صاحب صرف یت شعبس مز آسے کم دوری روز مز ام آسن تم ضائع کرمت یم ام زیر کفالت صلاح الدین یوسف چھ رقم تراز رحمت اللہ علیہ ام سند پوچھ گچھ خاطر چھ کاٹھی یہ اد گنا تہ کت فکر تارن ام سند سوال خاطر چھ کافی یہ اد گنا ام تم افراد کرمت ضائع یم امس حوالہ کر ذات پاک حضرت اللہ حدیث متفق علی کلکم راع و کلکم مسئول عن رعیتہ خبردار تہ من پریت کا نگران نگہبان ذمہ دار تو پہل اصل ون عربی پہ رائی پہلس امس پہلس اس جب یہ کن تام مجازی مالکن امس حوالہ کور اور یل مجازی مالک امس شامن یہ جب چیک کر اگر ام ترہت آسن دتمت اگر زہت تو نمنمت ہت پہل آو واپس پہلس کوئری گھن اخ کت تہ کت فکر تار تہ دانا مے کریو ٹے یہ جب حوال ٹھی ترشوے ہاتھ واپس اخ کت تام معقول عذر کر پیش تو تام چھن جبک مجازی مالک ام سن ایکسکیوز قبول کر ام سن معافی قبول کر ام سن عذر قبول کر برابر والرجل راع على اهل بيته وهو مسؤول عن رعيته اخمرد چھو پنس رعیتس متعلق پہل جس طرح اس رائی سے اپنا مجازی مالک یہ سوال کرنے پہ قادر ہے کہ آپ نے اس چرواہ کو اس ریوڑ کو سستی میں اور کاہلی میں غفلت میں کیوں پیش کیا آپ سے یہ غلطی کیوں سرزد ہوئی کہ آپ کی نگرانی میں ہوتے ہوئے بھی میرے اس ریوڑ سے ایک بکری غائب نظر آتی ہے کیوں جس طرح یہ مجازی مالک اپنے اس چرواہے کو سوال کرنے پہ قادر ہے برابر یہ حدیث ہمیں اس بات کے لیے تیار کرتا ہے اللہ بھی آپ سے اور مجھ سے پوچھے گا میوسمئی کرمت اولاد سے پن فضل سے جاتا میوسی تے نش تھومت امانت ات امانتس متعلق اسی میں گائڈ لائن دسمت یہ کت پٹ بنائے ہن سا امانت دار یہ کت پٹ بنائے ہن سا قررت آئن سا کت پٹ بنک وجالنا للمتقین اماما میوسمئی ونمت یہ بچے
كرز النزايا يريت كرز النزايا اگر زاي كرت تلتوزي ياد فرمو محمد الرسول الله صلى الله عليه وسلم متفق عليه حديث مبارك فرموخ معقل بن يسار سري پڑو رضي الله تعالى فرماون سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول مبوس عزبان درفشان حضرت محمد الرسول الله صلى الله عليه وسلم ما من عبد يستر الله رعيتا كانت سبند يمس پروردگارن رعيت چھکر مساتا يزدان باتن آتن باتن ساتن باتن شن باتن وان باتن ذمہ دار یا یس کنی علاقوک ذمہ دار کنی شہروک ذمہ دار یا پن گھروک ذمہ دار یمس رب کائناتن اخ مقصوص طبق مقصوص تعداد بطور رعیت چھ حوال کرمس ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه مگر يموت يوم يموت وهو غاش لرعيته يگزرو انس پیو موت ست کرن ملاقات يوم يموت يم دو يگزرو وهو غاش لرعيته يؤس غدر الغمت کرن يؤس چیٹنگ گمت کرن يؤس زائی گمت کرن يؤس غفلت گمت برتن يؤس گمت اتریت اس متعلق پنن پان لا پروہی منز پیش کران یس امی ذمہ داری امی اس نا امی ریت تو خیال تھومت يؤس دنیا کماون اس مدرود متاور بنگلہ بناون اس مدرود متاور رپے زین اس مزرود متاور کمپلیکس بناون اس مز رود متاور بینک بیلنس تھاون اس مزرود مت آور باقی باقی چیزن مزرود متاور مگر ات کن اس نے ام پنن توجہ مبدول کرمت وان کیا شو سزا فرمان الا حرم الله عليه الجنه اتس بد قسمت شو سزا يتز غبلت برتن والي شو صدا يتز غدر الكرنس والي شو صدا إلا حرم الله عليه الجنة يتز صوي بسش جنة قربت حرام پروردگار جنة قربت حرام ذات ذل جلال حضرت الله قبر توزو ياد بطور ایماندار تے اگر گزرے ہو متاثر بطور مسلمان تے اگر گزرے ہو متاثر شرح کر محدثین کرام و سزا بغیر دی اس نے جنت پروردگار کی گڑ تلنا یہ سزا امی غفلتک امی سستی ہن امی لاپروائی ہن ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ میانو عزیزو یتنو موج سمجھے یہ حدیث یتن یہ کلام موج کرے تصور چھو صرف مالس متعلق نہ فرمو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں فرمو والمرأة راعية على بيت زوجها وولده وهي مسؤولة اماجی چھ تم تھاون خیال فرموخ اخ زین اخ گرواجی اش ذمہ دار اخ خاندار سندس گرس متعلق عزت اس متعلق مال اس متعلق پراپرٹی متعلق گھر تمس حوال عزت تمس حوال ام سنز پراپرٹی تمس حوال مگر پرٹیکولرلی وولد ہی یم امس خاندارس نش اولاد اللہ تعالی چھ عطا کرن تمن متعلق تشی یہ خاندارن ذمہ دار در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ وہی مسئولۃ امس خاندارن تہ کر سوال
چون کیا رود کنٹریبیوشن ٹوورڈس خاندار بچن تربیت کرنس یہ پانن گر اسلامی ماحول اسمز پیش کرنس مز کیا رود چون کنٹریبیوشن پنیس خاندارس ام پت کر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فَكُلُّكُمْ رَاعٍ وَكُلُّكُمْ مَسْئُولٌ عَنْ رَعِيَتِهِ خبردار پریت کان چھو پنی پنی تور آمد ذمہ دار ٹھہراؤنا پریت کان سی پریس پنی ذمہ داری متعلق ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ مگر یل سی اچھن چھک میون بچے میون عیال گس میں ان چشمن ہن شہجار بنن تل دیت نسکا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ یس یچن چھ میون بچے گس تربیت کس اعلی مقامس پٹ فائد گسن تل چھ چھ خیال تھون کر نہ صرف خاندر کرن پت فرموخ تل چھ امس خیال تھون یم سات یہ پن گھر واجن ہن انتخاب کرے اس تربیت کت پر شروع گھا فرموخ مرد شتھاون تم دو خیال یم دو یہ پن گھر واجن ہن انتخاب کرے زمین شواون بیول تو تھیو کشر مثال یاد زمین شواون بیول یہ زمین تیار کرن اس دپن زمین چھ فٹائل یل زمین زرخاد آس یل اف زمین اس بیول چھواون یوان یہ زمین چھ بھرپور فصل دیوان زمیندار شو ہر رنگ امی زمین نش نفع حاصل گچھان فائدہ حاصل گچھان اگر زمین بنجر آس کتھو کشر پٹیات چونکہ یہ چھو ادبک معاملہ اگر زمین بنجر آس اگر زمین اس مز کنی آس اگر زمین اس کریل آس اگر زمین زرخیز آسن زمیندار تھایا ایکسپیکٹیشن یہ تھایا ومید کہ میں میلے امی زمین نش بھرپور فصل میلے چھنا ممکن کتھا اوے فرماؤ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یسن چھک مینس گرس گچھ دینی طور تو دنیاوی طور روحانی طور برکت کرن پروردگار تل دیتک نسک بخاری شریف حدیث کتاب النکاح تہ بوزمت بپاؤ یاد یو فرماؤ ثور چیز یم سے برہ کن ین پن گھر واجن منتخب کرن وز میون مشور بوز مشور دن وول کچھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یل پنس ماحولس کن نظر دون کمی پہم دینی مشور قبول کرنے خاطر تیار زیادہ پہمت سون توجہ آسن دنیہکن مشورن کن یم اکثر و بیشتر سانے خاطر نقصان دہ آسان کیا دے ساری خود خیر خاچو اللہ تعالیٰ پت انسانیت سکو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو فرمو فضر بذات دین تربت یداک سدیزی دین داری ترجی چون ات کر خاک آلود پروردگار یہ دون مانہن مز اسمت عرب کرن استعمال یا چھ یہ کانسی ہند مداخانی اندر یا کسی مذمت کرنس مز کس تعریفس مز ڈیفیم کرنس مز اسمت تم یہ استعمال کر مگر یتس تعریفی طور یہ استعمال کرنا آمت یل سے میون مشور مالک یل سے دینس ترجیح دک چی مشور دن ات خاقالون کرن شرح کرن محدثین کرام تل کر چونس گرس دنیاوی طور تو دینی طور تو روحانی طور تو برکت ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو دنیا اندر یم تہ بچہ زائے دون بچن شن شیطانن تکلیف واتنومت زین وز تک پت کن چھ اوسمت ماجہ ہند دعا
كل مولود يولد إلا مسه الشيطان إلا مريم وابنها. بخاري شريف وحديث مسلم شريف فرموخ كل مولود يولد إلا مسه الشيطان يست زنوال چه دنیا اسمان زوان زنوی شایمس تکلیفات ناون زپن هاون چومت هاون کساس مگر زچن إلا مريم وابنها صرفنا مريم عليها سلام بيتن سند أولاد يمس ناوش إيسا عليه الصلاة وسلام يوز زند يوز آسمان بيت يوز بيي رو يوز دمين بيت يوز نكاح كر يمس أولاد دي رب يوز قبر مبارك لدي دفن كرن جناب محمد رسول الله صلى الله عليه وسلم آس ست مے حدیث مبارک یاد پاون امس چھ شیطان زن وز حکمت مس کر وجہ ام سز ماج چھ دعا کورمت مریم سز ماج وز قالت امرأة عمران رب انی نذرت لك ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم. رب فرمان فلما وضعتها قالت رب اني وضعتها انثى والله اعلم بما وضعت وليس الذكر كالانثى واني سميتها مريم واني سميتها الامران سيد غرواجن نظر من يل تمس رحمس من بچوس پلن پروردگار بسی چان خطر وقف کرنول سوی شب بودن وول تزانن وول رب دبن فلما وضعتها يلين پنس بچس دوت جنم قالت رب اني وضعتها انسا وان لج مدت مر اكس بچی جنم میان مر آئی کور والله اعلم بما وضعت الله شو بخوبی دانن چکمز دیتت ولادت یشی ورون ولیس الذکر کالانسا چھن بچی برابر کمس لڑکس مگر یل ون چون فاصل چھ و انی سمیتها مریم می تھوم امس ناو کیا مريم مگر سر چسی دعا کر وَإِنِّي أُعِيدُهَا بِكَ وَزُرْبِيَتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ امس بچی جنم دنوی چسی دعا منگن یت بیم امس مرین تم بچو جک شیطان مردود سنی شرنش. اللہ اکبر دعا کر قبول ذات پاک حضرت اللہ تمام بچ مستثنا کرک زی فرموک یا چھ مریم یا چھ ام سند اولاد یمس ناو چھ عیسیٰ علیہ السلام مالس ماج تہ آیا ون یل خاند پن خاندارن قریب گژھ کمس گژھ یا چھ دین یہ چھ زان فرموک یس مرد قریب گژھن وز گڈ پڑ بسم اللہ کیا پڑھ پتہ کیا پڑھ اللهم جنب الشیطان وجنبنا الشیطان ما رزقتنا یکو سشنائے یل زمین اس یل انتخاب اس دن کس بنیاد اس پٹھ تل چھو گنک ملاقات کرن خاند اس پن خاند اس کیا چھس کرن گنک ملاقات خاندارن چھوانن ملاقات کرن برو مین چھ گزارش چشک فائنانس ڈپارٹمنٹس من چشک بینکنگ سسٹمس من اور بشس ونیک تام غذا حلال سی پالن آمت ون تنس بہ تقدیر چانس نکاحس من وچھو ماجہ ہن کورن ہن تو خاندار ہن کیا رول روز ہنگ منگ ون نیپولین گیو می گڈ مدر آئی ول گیو یو گڈ نیشن مے دیو ہن رت موج بہ دمو رت
قوم مديون روت موج بدي ما هو روت قوم أمش كارون قات نك ملاقات ترن چیزن متعلق سوار غلام تخانداری يلي مو تريو چیزو مز کانسي عطا کری پروردگار نو سوار غلام نو کرحز یا خادمہ یا گرواج تو يسا ڈاکس پڑھات پڑھو سا دعا اللہ يسا مسمز خیر تمنش کرزی میں مستفید ایسے دون باطن ہن زندگی بنائے زی خیر و برکت واجی اے اللہ يسا امیس اندر شر ایسے دشمنی تھوزی شر نش محفوظ مامون یہ تھا یہ ڈاکس پڑھات یہ پڑھے دعا خاندارین چھوانا مینچ گودرش قریب گسن برون چشک یت پوٹ نوکری کرن بشس منک تام پالنا آمد گزائی حلال سوچ میں روز گزرش بکر حت الوسع یت میں طاقت چون اطاعت فرما برداری مگر گزا کھمن بچان کمائی ہون کی میں کرن زد بگس خجل خار معاشر سندر باس مالنی آنن دون دون ترین دون مگر چون گزا کرن بقبول وایا لا يدخل الجنة جسد گذی بالحرام میں چھو بود بود حدیث یز درامت چھو ادبان در فشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم موجتایات درزگاہ سوزو بچے گوڑنیچ پانس یا شپار کر بچن ویدن نو ٹائم حفظ شپار حفظ کرن پت ست مس پار شو بچس لگن وقت استاد گئے حیران ویدن نو ٹائم کان وقت لگ میں یہ مس بچس پانس یا شپار حفظ کرنس ست مس پارس منچی امسن زبان اٹکن یہ چھ ہکن ستم پار سہل سہل حفظ کرت امس کیاز لوگ زیادہ ٹائم یم گئی ڈپتس تام گہرائی تام یمو یل تحقیق کر امس بچہ سنز موج اسمس پان پانچن پارن ہن حافظ یل بچہ اسمس دود چاوت یل بچہ اسمس کچھ مز للناون اس نہ بدلو یتا ونا نوئل بنا چ سنت محمد بنت مسلم مسلم رویس چہائی مچمس یل نہ پرین موجی اس لگنا سکی اس ون اللہ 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 کر کر سرچ ناموت خدا رسول خدا مشت گو یکن چتروی محبت چن یکن چوک زہر جوانو ترے ہترو آغس دوبار ینون کرو رستن مقابل اسمن یدین گچ ہے دوبار روشن سبنت تیت ہوں نڈر جوانو کونس پار چھو ویدن نو ٹائم حفظ گسن شیم یا ستم پار حفظ کرنس من چھ زبان اٹکن یہ چھ موج اسمت للون پنمز بچس کچھ منز مگر یہ چھ اسمت پڑن لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم ايش اسمس للون امس مانو دي دو مانو ببرو ي خاندارين چونن خاندار از بكم چون گدا اي باي گس خجل خار اي مادين پام بنا روز بد لائق سماجس دگنس نانا چھگ یمچی دکھ دعوے دار چھگ یپر گدا حاصل کران
مچی حدیث بوز مدد دوبالی در فشانی حضرت محمد رسول الله صلی اللہ علیہ وسلم یہ می جسمچ پرورش گئی غذائے حرام اس پر تت کرن داخل جنت پروردگار میون پیش شگلت یل نہ خاندار اس خانداری پی توی اس تو حدیث آتے سو بودن بے پاپ یاد دائی قسم کے لفظ شامد یا شامد ون الدنیا کل حمتا یا شامد ون الدنیا متاع و خیر متاع الدنیا المرعۃ الصالح دنیا شو سوری پونجی مگر یہ چھ سرمایہ دار یہ مسنے کروا جن کراتا ذات ذل جلال حضرت اللہ مشا پیش غلط مشا سور صافین کم غلط مشا نوکری غلط اتندر نہ سچکس صحیح کی اس لیے کرن با اتندر کمپرومائز کمپرومائز تم نے انت ات قریب گشن برون کرو گڑ واد صبح گس با روپنی نش پن پان بری کرن ول دشوی باز کرو مزور مگر پنس پانس تو پنس عیالس دمو غذائے غذائے میں نے عزیزو میں نے شفیقو یہ تم مالش چھ ذمہ داری تچ ماج تہ ذمہ داری ترے کتھ زو تو تربیت کے حوالہ سٹھا یار ہم لگن تو بکار بچن ہندس معاملس مز کر زو نہ ترن کتھن مز کمپرومائز نہ پوز ونس مز نمبر اک نہ نماز پرنس مز کز گئی نمبر ترے نہ خدمت خلق کرنا ونس مز ترشوے کتھ زو تو یاد یلز بچس پزر دیکھ پزر بائی ہس پزیور بنائی ہے تیل چھو بچے پنی زندگی منز سو انقلاب بپا کرن یم سی از تش تاریخ حیران تشش در وزان اولیاء کرام ان سردار چھو صحابہ کرام تابعین و پتی ون مان یم اس متعلق ساری چھوانن شگو شیخ عبدالقادر جیلانی ساری پڑیو رحمت اللہ یم ماج پنن بچ اس تیار کورمت چاسہ گژھن اسلامی تعلیم پڑھنے خاطر چاسہ گژھن اسلام پڑھنے خاطر مگر میں روز اکوئی گزارش گوبرس اللہ تعالیٰ کری ژے سفر سہل تو آسان یہ سفر یت ژے دینی تعلیم حاصل کرنک مگر مے ماجی ہنز روز اک گزارش پنس گوبرس سو یوتنس تہ گھک مگر پزر ست کر زن کمپرومائز درو کر کت پر درو ہم دان کت پر درو ام سند شہر زنو یا جیلان یا گیلان یا جیلان یا گیلان یہ درو ہمدان پہ قافلس سخت سفر گنڈت دینی تعلیم حاصل کرنے خاطر قافل بر پکان وت پیون ڈاکون ہن ٹیم یم قافلس لوٹن امس نش تہ واتن اخ ڈاکو ون سا کیا اس حوالہ کر دپنک تہ نو سارن اگر مے نش تہ یژن نیون مے ماج تھام پوشید اکس جائے ژتجی دینار کس دینار یل تو تاریخ پڑھو ام ڈاکوہن نیو یہ حلق بطور مذاق یہ بچہ کت ون پوز اگر امس آسن تہ ژتجی دینار کیاز امس پن پان امس مز تہ نظر یہ ہیک پوز ونت بی ڈاکوہن کر انویسٹیگیشن بیس ڈاکوہس تہ ون شیخ عبدالقادر جیلانی سری پڑھو رحمت اللہ مے ماج تھمت کھٹت ژتجی دینار یہ پوک برو کت و سردارس تام سردارس نش بچہ واتن آو
کیا سچی میں چھت سچ جی دینا کس دینا دبن داکو چھو کرن افسوس چھو پننس ڈیکس دیون چن دوبیس اس آیا ایم سچ جی دینار نظر مگر چھ کیازی ونت مینش چھت سچ جی دینار تم نس مین ماجی چھ میا وصیت نصیت کرمز ایمس کنیت ام الخیر ایمس ناو چھ فاطمہ بنت سید عبداللہ فاطمہ بنت سید عبداللہ دوبنس میں چھ ماجی ونم کوتا تی مصیبتی مگر زندگی ہندس کنیت قدمس پت ون زن اپوز کین بادشاہ یہ ڈاکون ہن سردار چوانن افسوس ایشن ماجی ہندس وصیت است نصیت است تغیر تبدل کرن خاطر تیار مگر بکوتا بد قسمت چھس ترہ وری پانچ ترہ وری وانس آسن کین میں ویت پانچ ترہ وری تت نصیت است برخلاف کرن یس نے نصیت چھ کرمس کتاب سنت چھ روشنی اندر ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ شاید اوے گمت مجبور علامہ اقبال یون خاطرہ دبن کوئی اندازہ کر سکتا ہے اس کے زور بازو کا نگاہ مرد مومن سے بدل جاتی ہے یہ گو نہیں یہ نظر سترائخ نظر ام سے بدلے یعنی ماجو ہن کردار بچس یوس کہ چون زن اپوز ڈاکو تو قتل لگو پن پان بدلاؤن خطر تیار تو شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ سندس اتھس پیٹ گئی اعاد کرن خطر تیار تجدید دین کرن خطر تیار تجدید ایمان کرن خطر تیار تجدید عہد کرن خطر تیار یل ون پان اللہ تعالیٰ گو مہربان شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ یم ثور نکاح تو کنونزہ بچس ثور نکاح تو بیت بچس کنونزہ بچہ یمن بچن من وس وہ لڑکہ تو باقی آس کور یل ون پنس بچس پی نصیحت کرن شیخ عبدالقادر جیلانی کیا کرنا رحمت اللہ کیا کرنا فتوح الغیاب خول یا خول فتح ربانی لڑائی بغیر فتوح الغیب خول یل پنس امس بڑس نیچیس یمس ناو شیخ عبدالوہاب کیا اسس ناو شیخ عبدالوہاب رحمت اللہ علیہ یل پنس نیچیس نصیحت آئی کرنک موقع شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نصیحت کیا اس علیک بتقوی اللہ گبرا کامیاب ہسا گژھک یہ نصیحت آز پنس گبرس کا علیک بتقوی اللہ گبر میون مل شنیر دنیا در مول پوشن گبرس میان گبرا مگر اگر کامیاب چھ گژھن اگر کامران چھ گژھن ول بوز پنس مل سن نصیحت علیک بتقوی اللہ ولا تخف احدا سوى اللہ ولا ترج احدا سوى اللہ وكل الحوائج الا اللہ ولا تعتمد الا علیہ واطلبها جميعا منه ولا تسک وفی روایہ ولا تتکل على احد سوى اللہ غبر میون اگر زندگی اندر چھ کامیاب گژھن تیل بوز پنس مول سن نصیحت علیک بتقوی اللہ سس کر دے پن پان متقیان کردار صدر پیش یہ بناو قرآن مجید انفسکم و اہلیکم نارا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ بچو نیوت پان ام بچو پن اہل و عیال پن اولاد تیش ون آمت ست بچے زی پن پان پن اہل و عیال حضرت علی رضی اللہ تعالیٰ نس پرسک یہ کیا گو کو انفسکم و اہلیکم نارا فرمون علموا اولادکم واحسنوا ادبهم اگر یسن چھو پیسے تے مول پنن ذمہ داری نخوال حضرت علی چھ فرماون رضی اللہ تعالیٰ عنہ
تل چھوکس تربیت کرن پننس اولادس کر علمو اولادکم پننس بچس دیزی بچپن بیٹھی علم قرآن علم حدیث علم شرعیہ بچپن بیٹھی وحسنو عدبہم بچپن بیٹھی عدبدار بداؤن پنن اولاد زور موقع چھ کم تی ہم گئی ترکت ہم تو یاد تھے زور موقع چھ بچس تربیت کرن وقت کم تی گوڑنک وقت چھ علماء کرن بیان بچی بچپن اس منزی چسید سواری پر بے سوار یہ ایگرلی آسن ویٹنگ ایگرلی آسن موٹیویٹ کہ میں گوس پنن ابا جان سواری دوران کا نصیت وصیت کرن یل سواری پہ آسے بچ یہ موقع کر زین زائے نمبر اکھ یل بچی چونس عیال اس من چسید آسے گزا تنوول کران کس موقع گئی تری موقع کرن علماء بیان یل بچ آسے بچپن سندر شنگن وقتن چسود پنن لیزات لمحات بسر کران کچھ موقع گئی تری سوری موقع علماء بیان کران اللہ بچو یل تمام بیمار کرن شفا اگر بچے بچپن سمز بیمار پیے بیماری ہن موقع تیشو بچے سنی خطر تربیت اہم انسا تیشی مالس ماجنش کیا بوزن خطر آسن یشن ہنگ مک علماء ونمت یشو حدیث ثابت یلی بچ گو سوار با محمد رسول اللہ بچ کو سوس بچوس عبداللہ ابن عباس یلی بچ گو گدا تنوول کرن با محمد رسول اللہ بچ کو سوس عمر بن ابی سلمہ بچ کو سوس عمر بن یلی بچوس گو خبر بیمار ویسید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچ کو سوس یہود بچ کو سوس بخاری کتاب الجنازہ سوس بچوس یہود مگر یوس خدمت کرن محمد رسول اللہ یہ ہے پہ بیمار وچھو ایمان چھو بیاک نکتے نیر ایمان سوس مولتی یہود یل رسول اکرم سوس نمو دریافت کر یہ بچو چھو اکیس دن دوہن سانی خدمت نش پوشید نظر یوان گیب نظر یوان گیر حدر نظر یوان یہ کرتی سال چھو بیمار ولیو خبر گتسوس ولیو کیا گتسوس خبر گتسوس تو چھے کات فکر تارن یل خبر گئیس کیا اس طریقے مبارک دو چندست مبارک جبین اس پر تھاوان ست لگز بیمار اس پڑان اسعال اللہ العظیم رب العرش العظیم ان یشفیہ ست پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یلی میز بچس خبر گئی ایت گئی سڑا خوشی کہتی گر سندر خبر آو مسلمان سردار محمد رسول اللہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم وزون موقع گنیمتی شو تربیت اک موقع یہ شو گنیمت سانی خطر فرمز گبریا خبر آسے با مگر اسلم یا غلام یہ بو گنیوک تامو تیو سیوانن از دیشی سی سی کا دور آون کرت اسلام قبول راوی شو کرن بیان فنادر الى ابی اندیس پنیس مالیس کن نادر دبن یہ شو اسمت متشدد کیا شو اسمت ہارڈ کور یک توی ونن چو متشدد اوس سٹانچ اوس پنس یہودیت پہ مگر خبر گھن سو ام سن دل نرم خبر گھن سو ام سن دل امس توگ نم پت پن پان اسلام سی مشرف کر مگر نچس متعلق گوس نرم گوش یہ ونس نان محمد سلمس پہ ایمان لفظ ات ابل قاسم ذکر ابوالقاسم سنز اطاعت اگر نہ
محمد صلى الله عليه وسلم برداش گو مگر کنیت سجحت ناو جناب محمد رسول الله صلى الله عليه وسلم سن اور رسول الله صلى الله عليه وسلم دز دعوت امس بچس یہ بچ گو مشرب با اسلام اڈن روایتن اندر خوشی سان نبر درائی ابن ماجہ کے حوال خوشی سان نبر درائی انچ سہنس منزی یا پر گئی آواز آواز کیا اس ودنچ آواز گرس منز پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم واپس پنی قدم مبارک تل ات وچک یہ بچے ام سند روحن پرواز کرمت ام سند روحن پرواز کرمت تو یپر آو زبن نبوت اس پتر الحمدللہ اللذی انقذہو بی من النار شکر بنن تمس ربس یم یہ بچے بچو میان دعوت سوید از نارے فرموک یہ بچہ از بیمار امہ سات مالس ماج نش بوزن خطر آسن سٹھا متمن نمبر اکھ یہ بچہ آسے پنس مالس ماج سے غذا تنول رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش اس اکھ بچہ غذا تنول کر نا وسوس عمر بن ابی سلمہ تم چھ عرب آز تہ بڑ سکس تھالس مز کھون یکجہ یہ بچہ تہ اس کھون یہ اس یپر دون تھف یپر دون تھف یپر دون تھف یعنی اکسی جائے اس نے اتھ تھالس مز غذا تنول رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر تربیت فرموس یا غلام سم اللہ گبرا تو مینس خدمت مز ونکس غذا تنول کر امیک مطلب گو اس مسلمان یل نس پن زندگی اندر پنس بچس وہر وات آداب تعام ہچنومت آداب لباس ہچنومت آداب سلام ہچنومت آداب معاشرہ ہچنومت تیل پنس تربیت مز ناکام میانو عدیدو میانو گبرو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہچن یہ ترموخ یل یہ بت آس کھون ز لکچار پہ ونس گبرا لکم تلن بروٹ گڈنت پڑن بسم اللہ اس نو یہ ہلک مگر فرموخ یت غذاس بسم اللہ چھن پڑن یون تت غذاس سے چھ شیطان داخل اگر یسن چھ پنن بچ گچھ میانن چشمن ہن شہجار بنن فرموخ تل چھ غذا وز امس تربیت بہترین روزن اخوینجس بسم اللہ پر بیکے فرموس وکل بی یمینک بیکے زی پن دشنے اخ تریم فرموس وکل مما یلک بیکے زی پلیٹ کے نزدیک کے طرف یہ گو یم ساتھ غذا استعمال کرن یم ساتھ سواری پہ چس اس شون ابا یہ کل یہ کم بنو اگر ٹھیک ہلک نیوت ٹھو پنس بچس ام سز فطرت دباوت ابا آسمانس پہ کس علما دپان اگر یہ دہ لٹ یہ سوال پہ ابا آسمانس پہ کس گبرا آسمانس پہ کن عرش کس عرش اور عرشس نش کرسی اخ یت متعلق ربن کور پانے بیان وسیع کرسی سماوات ولر امس بچپنس مز ون یہ کرسی تیچا بڑ گبرا امچ وسط آسمانو تو زمینو کھت وسی ات پہ پن قدمان مبارک تھت ذات پاک حضرت اللہ علما لکھن یل پہ دس یہ کرسی تیس بڑ ست آسمان کرسی مقابل ستن سکن حیثیت ست پانچ اگر اس پتھر تراو وٹ روپے اگر اس پتھر تراو یم کزا جائے رٹن فرموک یہ یم ست روپے ست سکہ یہ حیثیت تھاون یم اللہ تعالی سنز کرسی مقابل پتہ اس عرش عرشس مقابل یہ کرسی حیثیت تھاون مان تو اگر ششترو کوڑ آس ششترو کڑس کزا جائے یہ جائے ات کرسی عرشس مقابل یل یہ بچہ ٹھیک پرسی کتہ گاڑی کھسن کھسن ابا
اسمان سبتكوس امس ديزي جواب امس پترت كرزينا دباو نج کوشش كي مانو اذيدو مانو شفيكو مانو رفيكو وقتتون اقتداء واتون بياق موك فرمو پیغمبر کریم صلى الله عليه وسلم هاو يسن نماد هند موك چو نماد هندس موقس مز كرزينا پننس عيالس سي کمپرومائز كي اگر یسن چو مينس عيالس گس ڈسپلنڈ لائف حاصل گژھن نظم و ضبط واجن زندگی حاصل گژھن یل بچے تھوڑا بالغ گژھے یا ستوہر ون اسلامن یکر زن نماز ہند پابند اگر یچن چھ مینس بچس گژھ زندگی مز نظم و ضبطک اق عظیم پہلو حاصل گژھن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو تریم چیز سو گو یتن بچے تساہل شکار کرہن قائلی ہن شکار کرہن خان ماجر کرہس یوتا کہ امس دکھن چ نہ پچس خدمت کرنا نہ ماج خدمت کرنا نہ بڑس بائس خدمت کرنا نہ پترس خدمت کرنا نہ سوسائٹی خدمت کرنا نبی بن پت صلی اللہ علیہ وسلم نبوتش تاج کوشی ملن پتوس خباب بن ارت سندن ساوجن دود ہیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت خباب سندس گرس من اس ساوجن دود ہنک انتظام ان کس و ساوجن دود ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی عزیزو یعنی شفیقو یعنی رفیقو یم اس کے پہلو یم زن تربیت کے حوالے میں بطور طالب علم تو برف کن بیان کر ربس منگو اس پروردگار بوزن پد عمل ہن توفیق اگر یسن چھو تو پز پور گز بچ سانن چشمن ہن شہجار بنن تیل چھو تحصیل جمعیت ضلع جمعیت کے اہتمام یت باضابط طور یمن کلاسن ہن اہتمام امام کرن آمت لکٹ لکٹ بچ تی گچھن یمن کلاسن اندر انن پانس سیت گچھن یم بچ انن اگر چ تیمن ون تن فکرے یل عقیدہ اس پڑھناو نہ یون یل فکر اس پڑھناو نہ یون یل لکا اس پڑھناو نہ یون مگر بچپن یزن ی امسن مسجد مز یون مسجد مز نیرون یچھن زندگی مز بولن یوت بچ کی کیاز توئی ش سو حدیث تی بودمت از تی ش سوئی مزاج مسجد نبوی اندر مسجد حرام اندر تم چھ پانس سیت بچس تھاون مانو نکیل کرت رز کرت مگر دگر پیٹ کھپتن تام چھ ونکنس تہ تہند معمول تم چھ پنس بچس یمو چشمو چھ وچھمت تم چھ پنس بچس پھیکس پیٹ پھرناون پتہ چھ آسن مول پھیکس پیٹ پھرناون پھرناون مسجد نبوی اس مز امس چکر دون تہ یور چھ مول آسن پڑن اما یتساءلون عن النبع العظیم الذی هم فیہ یہ کمی چھ یاد آسن کر پنس بچس یہ چھ تمو یت لبت لوبمت تمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش تم اس ون گرے ارادہ کرت بہ پڑھ طویل نماز زیت نماز پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اس مز واتن اتی ام سات تکبیر تحریم اس کرن پنن دست مبارک اس گنڈن قرت اس شروع کرن سورہ فاتح اس پڑھن قرت اس شروع کرن بچن ہند ودن اس واتن گوش مقدس تام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مختصر اس نماز کرن جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم یہ بچ اس قرآن چ آواز بوزن یہ بچ اس تبلیغ چ آواز بوزن یہ اس دین چ آواز بوزن یہ بچ اس پت بنن دیندار اسنی پنن بچ سیت یعنی تم کمپلیکسس من سیت یعنی تم مزرس من سیت یعنی تم سالس پہ سیت یعنی تم اللہ بچوین تم نش اللہ بچوین تم نش کلچرل پروگرام تم پروگرام یت نچ پتہ یہ مرد بروہ کن کن یہ زن بروہ کن اللہ تعالی چھ بہتر زانن اس گئی یمن چیزن مز آوی وہور وات چھ سون بچہ سورہ فاتح ہکن پڑھت کی خاندر کرن پتہ چھ سنس بچس ونی نہ نماز ہند شرائط معلوم نہ ارکان معلوم نہ واجبات معلوم نہ سنن معلوم خاندر کرت تہ سنس بچس ون غسلک طریقہ معلوم وضوحک طریقہ معلوم مسجد من نظر دیوان نماز پرن پرن وچھن سن گوبر سان کوڑے یمن کچھ چھ ون تعلیم ہز تو تربیت ضرورت لہذا چھ نادر موقع اس یت چاہے تحصیل سوپور چھ تحصیل بارہمولہ چھ ضلع بارہمولہ چھ اس یت یمن عزیزن ہند
حلقه دروش یمن منز شامل گژھن چھ تہند خطر تہ میان خطر لازم بنن اس گژھن کن تہ صورت اسندر سستی کرن اگرچہ شیطان چھ انتہائی زیادہ حملہ آور یمن معاملات منز مگر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ہشن اس دعا کثرت سان گژھ سہ دعا پڑھن یوزن قرآن مجید کے حوالہ تہ رب انی اعوذ بک من حمدات الشیاطین و اعوذ بک رب ان یحضرون یہ دعا کثرت سان پڑھنے پتہ میل اس ایم سی حملہ نش نجات اس بنو انشاءاللہ دینی طور مستحکم تو مضبوط قید یوتام یمن دروسن ہن تعلق چھ اچ گوج میلن اکس انسانس یس زن اکس انسان سن خاطر واریہ ضروری چھ اگر یژھن چھو تہ بہس تفسیر بالماسور حاصل کرن بہس تفسیر قرآن بالقرآن حاصل کرن تفسیر حدیث بالحدیث حاصل کرن تیل ہسا چھو تہ لازمی ملزوم تہ گھو یمن دروسن اندر شامل تیل میل تہ ات سلسلس اندر درسک تہ فائدہ تہ تیل میل تہ یمن واز تبلیغن ہن تہ فائدہ اللہ تعالیٰ کرن سارنی بیمارن شفائے کاملہ شفائے عاجلہ یت بستی مز یم بیمار تمن کرن شفا یت مجلس مز یم بیمار تمن کرن شفا رب العالمین کرن قرض دارن ہندس قرضس کرن نخوت رب العالمین کرن بے اولادن اولاد صالحات اشن سوزمی تمن بنو انسان چشمن ہن شہجات پروردگار کرن سن جائز حاجات روا یہ پروگرام کامیاب کامران بنانس اندر سامعین انسان ذمہ دار انسان یم مسجد ہندس انتظامیہ سان خطبہ علماء سان صدر محترم سان تو باقی ذمہ دار انسان اس ساری اللہ تعالیٰ سن بارگاہ اندر شکر بجا ان اللہ تعالیٰ ہن دیت اسہ یہ عظیم شان پروگرام منعقد کرنک توفیق امی جزائے خیر کرن ونن والن تہ بودن والن تہ دنیا سندر عطا آخرت سندر عطا یم تہ ہموم گموم تم کرن دور اللہ تعالیٰ پریشانیو نش دین نجات رب العالمین کرن بیمارن شفائے کاملہ شفائے عاجلہ یم جماعت کن اکابرن یم ونک تامت گزریمت تہنز قبر کرن پرنور لحد کرن پرنور یم زان ہک تمن تہ کرن مغفرت تمام مومنن کرن مغفرت مومناتن کرن مغفرت یم گوبری پڑھت لکھت چھ بے روزگار یمن کرن رت روزگار عطا یمن کرن حلال روزی عطا پروردگار کرن سارنی مسلمانن ہند جائز حاجات روا پروردگار کرن سانس قرضس نکھوت رب العالمین کرن دین اسہ آسمانی آفاتو نش نجات زمینی آفاتو نش نجات اللہ تعالیٰ کرن سارنی مسلمان دینش فہمائش عطا کتاب سنتش فہمائش عطا پروردگار کرن اسہ پنہ دربار یت دنیا سندر تہ عزت عطا آخرت سندر تہ سرخ روئی عطا پروردگار کرن سانین مالین ماجن عزت و وقار عطا سانین گبرن کرن حیات کردار عطا شرمداری عطا پروردگار کرن سارنی ہند جائز حاجات روا یم گبر شامل امتحان سارنی گبرن تو سارنی کورن کرن کامیاب کامران یم بچی بیمار یم لڑکہ بیمار یم مرد بیمار یم مستورات بیمار یم بچہ بیمار اندر من مرزن کرنک اندری شفا نبری من مرزن کرنک نبری شفا یم مے سک مین عزیز یمن گرن اندر پریشانی اللہ تعالیٰ کرن ہن پریشانی تہ دور رب العالمین کرن سارنی مومنن تو مومناتن ہن قبر پرنور لحد کرن پرنور رب العالمین دین اسہ یت منہجس پہ تمام زندگی آخری لمحس تام قائم و دائم روزنک توفیق رب العالمین کرن اسہ سکرات الموت سہل تو آسان پتم لمحات کرن سہل تو آسان یہ کلمہ حق تھین در زبان اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ